Bonsoir mes amis. Salam alaikum. Donc toujours le 25 novembre, et je voudrais vous faire une petite vidéo très rapide, sur une vieille histoire. Une vieille histoire où les Algériens ساكن on les رايحين بهذه l'histoire هذه نحكيوها لهم depuis près de 30 ans ou 35 ans là. C'est le tourisme intérieur, c'est-à-dire le tourisme en Algérie. Et نقرا في الوطن le ministre actuel du tourisme يهدر développement touristique. Il dit la nouvelle feuille de route à l'horizon 2024. Au moins, il a été honnête. Avec une promesse, c'est-à-dire c'est 2024. Donc, c'est pas 2024 parce que vous aurez un tourisme مليح. شوفوا, il y a une chose qui ne réussira pas en Algérie. Pour plus, c'est pas, مش على جال البلاد على جال. Il y a de tout pour faire de l'Algérie un pays touristique. Tout. Mais qu'il y a bzaf d'autres choses qui ne permettent pas d'avoir un tourisme en Algérie. Beaucoup. Notamment le comportement des Algériens. C'est primordial, le comportement des Algériens. Donc, c'est pas la peine de vous dire. L'Algérien ne peut pas يجوز de bonnes vacances en Algérie en famille. وحده يخدم وحده يروح البحر ويدير سربيته ويرقد ويعوم ويعشي يروح. مين اللي يروح en famille مع مرته مع بناته؟ C'est impossible. Et pourquoi? Parce que l'environnement تاع le tourisme, les kharj, l'environnement. Quand vous allez te dire la famille déjà, vous trouvez dans n'importe quelle plage. غير تلحق déjà تلقى براكه هكا قدام الدخله تاع الباركينغ، تلقى واحد كحل وساعة موشم وعنده لامين باتيبولار وراه العصا، يقول لك ديجا تخلص الباركينغ تاع البحر. Ça dépend. 100 dinars, 200 dinars, ça dépend. هذه الأولى. هاي خلصت تقاري الطوموبيل تاعك، تلحق لابلاج، تجي تحط ما تلقاش وين تحط الباراسول تاعك، كاع لا بلاج سكواتي بار دي باراسول hideux. تشوفوهم vous avez envie de vomir. حدايد هكذا 4 حدايد مخدومين واحد الباش مغطي هكا اون كوب قدنا هكا وقيلا 1 متر سير 1 متر ولا صغار، يكريهم لك 50,000 بلوس دوموندي طابله. الحاصل كاين دي سكواتور لابسين دي شورت يصير مسكلي رايحين جاي، تحط الباراسول تاعك يجيني. ودوك شاك فوا حنا نعيطوا للجدرميه يجيو مساكن كيما تقول لا جندارموري تولي اش 24 وهي في لي بلاج. كومبيان elle va couvrir de plage. هيا كومبيان لا جندارموري هادي وقتاش كومبيان نديرو وسي با لازم نديروهم من الصباح حتى العشيه، باسكو نجيبهم يديروا يتورني هما ما ياغريسوش لي زيستيمون كي يشوفوا الجدرميه. بصح الجدرميه يركبوا في لوندروفير يروحوا وما عاودوا تجي يقول لك تخلص. بلوس لي السبان تقعد اون فامي هنايا عاد تسبن لي واحد يكفر ولا يطيح الكلام، تروح تهضر معاه يضربوك بالموس. هاني نقول لكم انايا malgré la beauté de nos plages, il n'y a pas ما كانش de tourisme en Algérie. Sauf si وكاينه des expériences مشاو مليح هنا في تيبازا un peu partout. Ils mettent les plages à des gens
qui paye عندهم الرجيز يديروا une société هكا ويديروا des petits les toilettes ويديروا شغل تروك سناك وين يطيب لهم لي بروشات ولا لي فريت اوملات ولا يطيب الناس كي يجي مع الصباح واحد يجيهم فامي يحط الباراسول تاعو ويقعد ومن بعد il peut aller les toilettes il peut aller manger et en toute sécurité le propriétaire تاع le camping on va l'appeler comme ça ندير des agents de sécurité يكونوا كاع صحاح personne ne vient emmerder les familles يلعب البالون قدامك يجيني les familles كاينه وحده في الدخله تاع تيبازا ça a très bien marché mais comme c'est une petite plage souvent تجي تلعب يقول لك c'est complet mais c'est organisé c'est يعني ما كان روحوا فامي تما ما كاينش اللي يدنا لك باش تخلي لي بلاج هذو منا ومنا سورتو هذا الليطورال هذا منا وراح حتى الشرشال وكذا يا ودي سيدي بوند ما يخدموش كاع لاني ما يخدموش يستناو ابارتير دو جوان يبداو يراكيتيو في الناس وتهدر شنو تهدر يضربوك تشوفهم كيفاش عاملين تعرف ديجا غير تشوفهم تعرف La gendarmerie ne peut pas gérer tout ça, elle ne peut pas. Donc, les Algériens, pourquoi il y a 2 millions et quelques chaque année يروحوا لتونس وشفنا l'embouteillage باش تدخل تونس غير في لي بوست فرونتاليي دي جون يقعدوا plus de 8 heures وما يستناو بصح معليش يسوفري يقول لك نسوفري هنا في البوست فرونتالي وعند الجزائر ومن بعد نروح عند التوانسه بصح كي نخرج من البوست فرونتالي جو سوي دون ان بيي اكيون ونروح لي بلاج يفو فوار يا جماعه انايا دوبي 1997 شاك اني نروح نعقب 15 جور في تونس نروح النابل ومن بعد نروح الجربه شوف C'est un paradis. C'est un paradis. Les plages sont propres. ما كاينش الباركينغ اللي يجيك بالمطر ما كانش تحط الباراسول تاعك من تحت كاين لي دوش كاين واحد البدن وين ترمي لي زوردور تاعك اي faut reconnaître باللي les Tunisiens ce sont des gens vraiment نقول لكم ce sont des gens vraiment civilisés والله يا خالتي والله انا قاعد ومبسرني والله كي يكملوا راهم رايحين غير يلموا كاع الزبل تاعهم يلموه في لي ساشي ويبعثوا ان كارسون ولا يروح لو بير دو فامي ولا يروح ديريكتومون لي بوبيل يطيش لا بوبيل يطيش لي زوردير في لا بوبيل هنا يا اخي شفتوا كيف دونك je suis obligé de contredire le ministre وانا نهضر على لو توريزم ناسيونال c'est-à-dire interne تاع les Algériens les étrangers il faut pas y compter يجيو هنا يجيو يجوزوا لي فاكونس تاعنا à part le sud c'est pas la peine اما شوف aucune agence يعني de voyage ولا تاع التوريزم ما تقدر تجيب des étrangers يجيو يعقبوا هنايا لي فاكونس aucun غير يسموه لا ديستيناسيون الجيري يقول لك نو نروحوش en Tunisie في لي بلاج je parle de حمامات اللي تضرب على بالكم حمامات تضرب حمامات ياسمين حمامات نابل سي لا وين كاين لي غروند اوتيل كاين لا بلاج كاين اون بلاج قريب لاصقه في نابل نابل في نابل بالذات يعيطوا لها لا بلاج دي تونيزيان يجيو لي تونيزيان سي لي فامي تونيزيان لابسين لي مايو هذوك اللي خرجوا تاع لي بانغوان هذوك ولا لابسين الروبات الطوال يعوم بصح لي توريست étrangers notamment les Ukrainiens les Russes جايزين يروحوا يحوسوا في لو بوردر لابسين دي مايو échancrés ولابسين دو فاسون فريمون وواحد ما يهدر معاه والله يقول لهم كاسك سي هاد اللبسه
شنو اللعيبه هذه ولا بيرسون يشوفوهم كان دي فام بوديك يدوروا لي صالون هكا ولا انا شنو جي فيو كنت قدامهم يدوروا لي صالون وتقول في قلبها تقول يا اخي بك شوفها سوسي سولا مي باش كي واحد يروح يهضر معاهم هما جايزين لابسين دي مايو دو بياس اون بياس وماشي des femmes étrangères كاع allemandes ukrainiennes russes surtout واحد ما يهضر معاهم اون فيل تطلع النابل مارشي هذاك تاع النابل لابسين تريكاوات طويل جوسكا شغل ميني جيب ويمشيو اون فيل واحد ما يهضر معاهم انا ما كنت تجي وحده لابسه هكا هنا في لابلاج هنا يضربوها كنت تجي ميترونجير لابسه ان مايو اوسي بروفوكون كيما اللي لابسينهم في تونس ينوضوا لا يضربوها لي زالجيري ولا يسبوها ولا يبسطوا عليها عقليه دونك يفو با كونتي sur le tourisme تاع l'étranger يجيو لي زالجيريان مساكن يحبوا يجوزوا لي فاكونس هنا يحبوا nous avons de belles plages nous avons دخل ويدخل دارو العشيه مي كيف يروح يجوز جورني يعيش في الدواس لا باغار ومن بعد يبحر لا جورني يروح يشكي لا جندرميري ما يجوش معاه يروح يشكي لا بوليس وهذه ويضربوه يقولوا له تخلصي من الاخر يكريفيو له لي بنو يكريفيو له كلشي يا دي فوايو tant que les voyous ne sont pas éliminés والله ما تقع aucun tourisme en Algérie انا نقول لك aucun والله لو مينيستر ولا لي زابيسي يكريو قلت لكم ا دي جون مش كيما لي فوايو هذوا نو ما عندهم aucun moyen هذو ما يجيوش بغير طارق ويجيو نهضر على دي زانفستيسور ماشي لانفستي نو نانفستي با كريو له اون اني لا سيزون 2023 عنده اون بلاج تضرب مش عارف شحال يبني هو اون بوا يبني ان جولي ريستورون يبني اون تيراس يبني قلت لك لي طوالات يبني وين كان يبيع لا كلاص لا كريم اي تو ويدير لي زاجون دو سيكوريتي يبروتيجيو لي كليون تاعو في ليسباس تاعو هنا لي جون يروحوا ومن بعد لي زارجين يخلص يجوز اون جورني مع مرتو ولادو خواتاتو يماه اون جورني بيان يباي سكيفو مي با افيك لي فوايو كيما هادو دايرين لاصقين بعضهم بالعاني لصقوك هادي اون فامي لاصقين قدام اون فامي لاصقين في بعضها بالعاني يديرهم السلام عليكم